جی۔ مارا یک جستے رد داتا واجہ امان بلوچ، آ جستائیں کہ بلوچستان ءِ نام ءِ ہسٹری ءَ تو چون گیشینے اور چون گوشت کنے کہ ایشی سرا کنفیوژن انت۔ بعض مردم گوشی کہ نادر شاہی زمانگ ءَ اولی رندا بلوچستان ءِ نام نبشتہی رنگ ءَ دیما آتگ۔ تئی پٹ و پول چے گوشن؟ تو چے سرپدی دئے مارا اے بابت ءَ؟ جی واجہ، اصلیں گپ ایش انت کہ ما اے بلوچستان ءِ نام ءِ سرا ہم تنی وھدی ما شری سر زانت نہ کناں کہ اے نام کدی ءَ تا بلوچانی سرزمین ءِ سرا است انت۔ بلے مئے گمان ہمیش انت، مئے سرپدی ہمیش انت کہ چاکر خان رند ءِ زمانگ ءَ چہ پد کہ استیں لبز بلوچستان، بلوچستان ءِ، بلوچ سرزمین ءِ سرڈگار ءِ واستہ کارمرز بوگ ءُ آہگا انت۔ بلوچی شاعری ءِ توکا ہم ہما زمانگ ءِ 15می ءُ 14می ءُ 15می کرن ءِ شاعری ءِ توکا کہ استیں لبز بلوچستان گندگ ءَ کیت انت۔ مثلاً میر بیبگر کہ استیں وتی پت ءِ بارہ ءَ گوشی، میر بلوچستان ءِ کوی ہیں کوہ ات۔ چہ آئی ءَ چہ پد کہ استیں مغل بادشاہ کہ استیں ظہیر الدین بابر ءِ تزک بابری یا بابر نامہ کہ نبشتہ بوتا، بابر، 530 ءَ بابر وفات بوتا۔ اے ہمے دوریں کہ میر چاکر تنی وھدے زندگ بوتا۔ ستگڑا ہاتکا اے دوران ءَ پنجاب ءَ، بلے است و حیات بوتا۔ کہ ظہیر الدین بابر کہ استیں وتی بابر نامہ ءِ توکا یقیناً 530 ءَ کہ مرتا، بابر نامہ کہ استیں کہ آئیگی یادداشتاں، چرائی چہ ساری نبشتہ، چہ آئیگی مرگا چہ ساری نبشتہ کنگ بوتگاں۔ آئی ءِ توکا کہ استیں، اے انگریزی ٹرانسلیشن ما ادا کوٹیشن درتا، تو ما کتاب ءَ چہ کوٹ کنگا اوں، آئی ءِ انگریزی ٹرانسلیشن ءَ کہ بنیاد ءَ اے ترکی زبان ءَ بوتا، پدا رندا فارسی ءَ رجانک کنگ بوتا، بلے ما ایشی کہ انگریزی ترجمہ ءَ چہ زورگا اوں۔ آ گوشی، ما کوٹ کنگا اوں، I have recently received a letter of Mehdi Kokaltash from Balochistan, where the Baloch are creating disturbances. یعنی 530 ءَ کہ بابر مرتا تو آئی ءَ چرائی چہ ساری آئی ءَ کتاب ءَ نبشتہ کتا۔ ہمیشی ءِ توکا لفظ بلوچستان آ نبشتہ کن۔ آئی چہ پد کہ استیں آئین اکبری ءِ توکا کہ استیں ہم کہ آئین اکبری ءِ سے والیوم ءِ توکا ایں، سے جلد ءِ گا، سہمی جلد کہ استیں 590 ءَ مکمل بوتا۔ میر چاکرے مرگ ءَ چہ کہ استیں کساس 25، 30 سال رند کتاب مکمل بوتا۔ آئی ءِ توکا کہ استیں دریائے سندھ ءِ وہدے کہ بارہ ءَ نبشتہ کن، تو آ ہمے نبشتہ کن کہ دریائے سندھ کہ استیں چہ کشمیر ءَ یا چہ کاشگر ءَ، چین ءَ در کیتیں او تیوگیں ہندوستان ءَ گوزان کن، چہ اٹک ءَ گوزی او پدا کہ استیں چوپارا جاگہ استیں، چمودا چہ بلوچستان ءِ توکا دور کن۔ لفظ بلوچستان، چوپارا انٹو بلوچستان۔ بزاں 590 ءَ کہ استیں سہمی جلد کہ نبشتہ بوتا، اے کتاب باز ساری ءَ نبشتہ بوتا، لفظ بلوچستان استیں۔ ہمے دوران ءَ کہ استیں سیدی علی رئیس نامیں ترک ایڈمرلی کہ استیں کہ ترک بادشاہ ءَ، ترک بادشاہ رادن کہ دریائے عمان ءِ توکا یا دریائے مکران ءِ توکا یا دریائے فارس ءَ بگوش ہر نامے دیئے یا عربین گلف ءَ بگوش ہر نامے دیئے، اے دریائے توکا کہ استیں پرتگیزی حاجیاناں تنگ کنگا ہاں، حاجیانی جہازاناں، حاجیانی لانچاناں، میلاناں لٹگا ہاں۔ تو برو ایشانی کہ استیں، ایشاناں تحفظ بدے۔ اچھا، سید علی رئیس کہ استیں پرتگیزاں گوں عمان ءِ آپانی توکا کہ استیں پرتگیز ءِ مقابلہ کاں، پروش وا آ تچی، تچگا کہ استیں آئی ءِ لانچ کہ استیں گار باں۔ ای کہ استیں 554 ءِ گپے، 550 کہ استیں میر چاکر تنی وہدے زندگ بی، است و حیات بی، چاکرا خیر ادا چنے نے، بلے ہمیں اے دور کہ استیں ہمیں یکیں دورے۔ تو آ کہ استیں چودا چہ گار گوڑ با اینگو آنگو گوات اشان جنان کناں، جنان کناں یا ساحل یا رسیننتے۔ تو لہتیں بلوچانی بوجی باں، لانچ باں، چے باں، اشان کہ استیں مان تریناں۔ تو چراہاں چہ لہتیں مردم گوں کیپٹن ءَ یا ناخدا ءَ بلوچانی آ جہاز ایشانی میل ءِ سرا کیتیں۔ او اے گوشاں ما مسلماناں، ما ترکاں، گڑا آ گوشاں شما کہ مسلمان ئے و شما ترک ئے، شما گڑا مئے مہمان ئے، شما مئے برات ئے، ما ہم مسلماناں۔ او ایشان زورنت و کاہاں گوادرا۔ گوادرا کہ استیں اے زمانگا ملک دینار بادشاہ بی گوادر ءِ۔ او ملک دیناری پت کہ استیں ملک جلال الدین بی، مردا وت سیدی علی رئیس کہ استیں، لبز، ایشی انگریزی ترجمہ ایں، بلے ما ایشی ترک ورژن ہم چارتا۔ آئی توکا کہ استیں لبز بلوچستان نبشتہ ایں۔ اے انگریزی توکا گوشی گوادر بارہ کہ the people there were Balochistanis۔ بزاں بلوچستان، نا، بلوچستان، او، بلوچستانی، بلوچستان، او، دا لبز بلوچستان نبشتہ ایں ترک ورژن توکا۔ And their chief was Malik Jalaluddin, son of Malik Dinar. ملک دینار چک ملک جلال الدین کہ استیں، گوادر حاکم بی۔ پدا ہمے دوران کہ استیں، ایشانا عید روچ بی، عید روچا کہ استیں، ایشانا سک باز مہمانی کنا۔ و آئی چی پد کہ استیں، گوادر حاکم گوشی، شما ہر وہدی کہ کائے، مئے آپانی توکا مارا حال بدیے، ما شما کہ پر شمئے واسطہ کہ استیں 56 بوجی راشنا چہ پر کناں و شمارا دیاں۔ و پدا ایشانا کہ استیں یک کیپٹنے دینت و برنت و تا ہندوستانا رسینا، سیدی علی رئیس و ایشی مردمانا۔ تو گوشگ ءِ معنی اش کہ آ ہم لبز بلوچستان ءَ وتی کتاب ءِ توکا ذکر کن کاری۔ ایشی ءَ چہ پد کہ استیں رندی ءَ مثلاً تاریخ فرشتہ ایں، فرشتہ کہ استیں 1620 ءَ بیران بوتا، وفات بوتا۔ او اے آئی ءَ وتی تاریخ کہ استیں، ہمے دوران ءَ ہم سرجم کتا۔ 590 ءَ شاید نبشتہ شروع کتا۔ یا ساری طرح من چو یاد نہیں شری طرح، بلے ہمے دوران ءَ آ ہم لبز بلوچستان ءَ کہ استیں وتی تاریخ ءِ توکا، تاریخ فرشتہ ءِ توکا ذکر کنت و کاری۔ نو گوشگ ءِ معنی ایش انت کہ 16می کرن ءَ چہ دیم انگو لبز بلوچستان تیوگیں بلوچستان ءِ واسطہ، یا ما کم از کم انکیا گوشت نہ کناں کہ تیوگیں بلوچستان ءِ واسطہ کجا کجا واسطہ استعمال بوتا، بلے مئے کرا اے شواہد است کہ اے نیمگا گوادر ءَ کہ استیں لبز بلوچستان بوتا و آ نیمگا کہ استیں ڈیرہ غازی خان و سبی و آ علاقہ بلوچستان بوتگاں۔ تو گمان ہمیش انت کہ یک نیمگیا ہلمندا بگر تا دریائے ہندا درا، آ نیمگا کہ استیں چہ دریائے سندھا بگر تا اے نیمگا کہ استیں کرمانا درا، اے یک، اے ملک ءِ نام بلوچستان بوتا۔ تپاکیں حکومتے بوتا، ہر علاقہ کہ استیں وتی کسان کسانیں حکومت بوتگاں، بلے بلوچانی حکومت بوتگاں و بلوچ بوتگاں و بلوچستان ءِ نام ءِ سرا کہ استیں سرزمین زانگ بوتا۔ تو ایشی ءِ مئے کرا کہ استیں ہمیشہ ہمے گپ ءَ را پدا بہ ایشی دگہ دومی جستے استیں، کریاب بلوچ ءَ کم گیشینیت کہ آ گوشی کہ ہمے ایشرا کمو بگیشی کہ بلوچ راج ءِ انوگیں تاریخ نویس ءَ گوشی کہ چونکہ ڈاکٹر نصیر دشتی بلوچ، بلوچی کلاسیکل شاعراں، یا کہ پہلوان و لوڑی، پہلواناں گوشی لوڑی سرپد بی، و ایشانی لچہاں تاریخ ءِ بہرے سرپد نہ بی۔ آیا یورپی راج وتی قدیمی لچہاں تاریخ ءِ بہرے سرپد باں؟ آیا مطلب ایشی سر بلیو کناں، اورل ہسٹری ءِ سر کہ بالکل جیو، جیو۔ بچار تاریخ، ہر ہما ملک ءِ توکا، افریقہ بگر تا یورپا تا ایشیا، ہر ہما ملک ءَ کہ تحریری تاریخ نہ بوتا، تحریر نہ بوتا، مہلوک ءَ کہ استیں، خاص کر ریزوار شاعرانی کہ ما ساری ءَ نام گپت، ہما رسمی گیریں شاعر کہ بوتگاں، آہانی کہ ما نام گے، آہانی کار ہمے بوتا کہ آ تاریخ ءَ شعر ءِ زبان ءَ محفوظ بکناں۔ پرے خاطر شعر ءِ زبان ءَ محفوظ بکناں کہ آہاں زانتا کہ وہد و رو و گواتاں، گپاں گوات و با۔ بلے شعر کہ استیں، چونکہ شعر ءَ را وزنے است، شعر ءَ را روانی است، شعر ءَ را کہ استیں، جہل و برزے است، شعر پشت کپی۔ آہاں شعرانی توکا تاریخ ءَ را چتا و یک جاہ کتا۔ ہر ہما ملک ءِ توکا کہ اودا تحریر تاریخ نہ بوتا، اودا شعری زبان ءَ کہ استیں تاریخ ءَ را محفوظ کتا۔ او ہیروئک دور ءِ، پامردی دور ءِ، بہادری ءِ دور ءِ یک شرط اے بوتا کہ تو دروگ نہ بندے۔ شریں بلوچ شاعر کہ استیں، انچو کہ ما اولی سرا وتی اولی گپ ءِ جواب، تئی جست ءِ جواب ءَ دات کہ گمان ہمیش ایں، مئے سرپدی ہمیش ایں کہ شاعر کلاسیکل دور ءِ شریں بلوچ بوتگ، خاندانی بلوچ بوتگ۔ گوشندہ کہ استیں پہلوان بوتگاں، گوشندہ کہ استیں لوڑی و ڈوم بوتگاں، بلے شاعر کہ استیں اصلی بلوچ بوتگاں۔ آہانی واسطہ دروگے بندگ، مبالغہ آرائی کنگ، غلط بیانی کنگ کہ استیں انچیں گناہے بوتہ، انچو کہ استیں کجام یک وڑیں غلطیں کارے۔ پرے خاطرا کہ استیں، آہانی شعر کہ استیں تاریخ ءِ بہراں۔ ہاں، البتہ اگر تحریر تاریخ ہستیں، گڑا مردم ایشاناں کہ استیں مقابلہ کنت و چاریت کہ باریں کجام جاگہ کہ استیں شاعرا کمو گیشیں کتا، کجام جاگہ شاعرا کہ استیں کمی کتا۔ مثلاً اے دگہ جاگہ ہم ہومر ءِ قصہ، ہومر ءِ شعراں بچار ایپک کہ استیں، اوڈیسے و ایلیڈ کہ استیں، آئی دو بلاہیں شعر نوشتہ کتا۔ گیشتر شعرانی توکا کہ استیں جن و جنسانی قصہ ہم، بلے ہمیشانی توکا بازیں تاریخ ہم استاں، بازیں تاریخی نام استاں، بازیں تاریخی جنگانی حال استاں۔ ہمے وڑا کہ استیں ہندوستان ءِ راماینا و مہابھارت ءَ تو اے بوانے تو گوشے جن و جنسانی کہ استیں قصہ ہاں کہ ہچ باوڑی گپ نہ، بلے ہمیشانی توکا ہم سک باز تاریخ کہ استیں محفوظ ایں و مرچی تاریخ دان وہدے کہ تاریخ ءِ سرا نبشتہ کناں، آ ہمیشانی حوالہ دیاں۔ مہابھارت ءَ پلاں قوم ءِ بارہ ءَ اے وڑ نبشتہ کتا، مہابھارت ءَ کہ استیں یا راماینا ءَ کہ استیں فلان قبیلہ ءِ بارہ ءَ چے نبشتہ کتا، استیں یا نیستیں۔ ما اصل یک جست ایش کہ گدروشی ءِ بابت ءَ کہ گدروشی ءِ سرا بازیں مختلف انچو کنفیوژن مردمانی سرا، دگہ جتا جتائیں ہر کسی رائے خیالاں کہ گوشگا انتش۔ مئے سنگتانی جست ہمیش انت کہ گدروشی ءِ بابت ءَ تو تئی پٹ و لوٹ چے گوشنت، تو مارا چے سرپدی دئے؟ آیا اے بلوچستان بوتا یا مکران بوتا یا کہ ایشی ہما بوتا گڑا کجام جاگہ بوتا، ایشی سیمسر و بارڈر کجام بوتگ ایشی؟ اچھا، اولی سرا ما لفظ گدروشی ءِ جند کہ استیں، یونانیانی داتگیں نامے چی۔ یونانیانی آہگا ساری، سکندر اعظم ءَ ساری، اے سرزمین ءَ را گدروشی ءِ نام ءِ سرا کسا نہ زانتا یا مارا کم از کم چوشیں دستاویز نیستاں۔ یا مثلاً چہ سکندر اعظم ءَ ساری کہ استیں ہخامنشیانی بادشاہت بوتہ اے علاقہ ءِ توکا، ہخامنشیانی کہ استیں دستاویزاتانی توکا، چہ ہخامنشیان و ساری کہ استیں میسوپوتامیا ءِ درمیانا کہ استیں آہانی سنگ نبشت استاں۔ تو مارا لفظ گدروشی ہچ جاگہ گندگا نہ ایتیں۔ و اے گپ ءِ سرا درہائیں پٹ و پول کار کہ استیں یورپی تپاک داراں کہ اے نام یونانیاں اے سرزمین ءَ را داتا۔ اچھا، یونانیاں اے نام چہ کجا در گیتکا؟ بازیں گمان استاں، بلے شاید بیلی نام یک پروفیسر استیں کیمبرج یونیورسٹی ءِ، انو وفات بوتا، پیرا سالی ما ملاقات کت، 94 سال عمر اتی۔ منی خیال 94 ءَ ما دیستگ ءَ یا ساری ترا۔ تو آئی ءِ گوشگ ہمیش انت کہ اے یونانی لبزیں یدرا کہ استیں، مثلاً ہائیڈرو کہ انگریز گوشاں آپ ءَ، اے آپ ایں یدرا کہ استیں، کوہنیں یونانی ءَ آپ ءَ را گوشتا۔ یدراوتی بزاں زیر زمین آپانی سرزمین۔ چریشی ءَ چہ ایشاں کہ استیں دیستا کہ بلوچستان ءِ توکا یا مکران ءِ توکا کہن و کاریز سک باز آں، آہاں پرے خاطرا اے نام ءَ را، نوکیں نام ءَ را داتا یدراوتی کتا۔ و یونانیاں وتی بازیں ملکاناں، بازیں علاقہاں کہ استیں وتی یونانی نام داتا، پرچا آہاں دل ءِ توکا ہمے بوتا کہ نوں مئے سلطنت ءِ کہ استیں بہریاں و مکران ءِ توکا مثلاً لسبیلہ کہ استیں سونمیانی ءِ نزیک ءَ یک جاگہے ءَ کہ استیں الیگزانڈریا ءَ بوتا، آئی ءِ نام بوتا مکرانہ یا مکرانی۔ تو لفظ مکران کہ استیں آ زمانگ ءَ اے سرزمین ءِ واسطہ استعمال بوتا۔ تو آہاں کہ استیں اودا یک الیگزانڈریا شہرے جوڑ کتا، آہانی ارادہ ہمے بوتا کہ ما چمے شہرا چہ تیوگیں سینٹرل ایشیا تجارت کناں و چہ تیوگیں سینٹرل ایشیا چمدا چہ یونان ءَ کہ استیں مال کاہاں، میل کاہاں، ادا سونمیانی گمان ہمیش انت کہ میانی بندر بوتا، تنی پکا نہ، بلے گمان ہمیش انت۔ چدا کہ استیں ما ایشرا بلاہیں یک شہرے جوڑ کناں و ایشی توکا پدا یونانی تاریخ دان نبشتہ کنن کہ یونانی ڈرامہ پیش کنگ بوتگاں، یونانی زبان وانینگ بوتا، اسکول پچ کنگ بوتگاں۔ پدا رندا سکندر اعظم کہ مو درہان سلسلہ بند بوتا، بلے آہاں اے علاقہ ءَ را وتی نامے داتا، پرے خاطرا کہ آہاں گوشتا اے نوں مئے سلطنت ءِ یونان ءِ یا بہرے۔ اچھا، یونانیانی روگا پد کہ استیں یونانیان، اگاں ما، منا حافظہ ہمراہداری بکن، کساس 300 سال ءَ کہ استیں یونانیانی اثر ءِ توکا بوتا اے علاقہ۔ یونانیانی روگا پد کہ استیں گدروشی ءِ لبز کہ استیں شت و پہکا گار بو۔ نوں رندا کہ استیں انگریز کہ اتکاں یا یورپی کہ اتکاں، یورپیاں پدا چونکہ یونانی تاریخ ونتگ ات، یونانی تاریخ مطابق گدروشیا پٹ و پولا اتاں، آہاں پدا گدروشیا زندگ کو۔ مرچاں لہتیں بلوچاں ہم پدا ہمے لبز گدروشیا را کہ استیں زندگ کتا، گدروشیا فیس بک ہم گدروشیا گروپ استاں، یا کہ استیں منی خیال ء رسالہ ء ہم نام گدروشیا ایں۔ تو اے، اچھا، دومی گدروشیا حد و حدود۔ گدروشیا حد و حدودانی بارہ کہ استیں یونانی قلمکار کہ استیں، تاریخ دان کہ استیں، آ مختلفیں چیز نوشتہ کناں۔ بازیں کہ استیں ایشرا چہ دریائے سندھا بگر تا کرمانا، آ نیمگا چہ ہلمندا بگر تا کہ استیں دریائے ہندا۔ بزاں مرچیگیں تیوگیں بلوچانی علاقہ، بلوچستان مرچی کہ بہر و بانگ ایں، بلے آ زمانگا کہ یک جاگہ بوتا، اے تیوگیں بلوچستان کہ استیں آہاں گدروشیا کتا۔ لہتیناں کہ استیں گدروشیا را و تہنا کہ استیں مکران تہی علاقہ کتا۔ آہاں مکران را ہم سے جاگہ بہر کتا۔ اختیوفاگی کہ استیں یونانی زبان لبز، آئی معنی ماہی خور۔ تیاب مردمان اختیوفاگی گوشتا، بزاں ماہی خور۔ او تہے توکے مردمان کہ استیں گدروشیائی گوشتا۔ تو یونانی تاریخانی توکا ہم کمو ایشگی اختلاف است، بلے گیشتر اے چیز سرا اتفاق داراں کہ مرچگیں لسبیلہ کہ اوریتے گوشتگے، آ دورانا اوریتے ہم گدروشیا بہری بوتا۔ گدروشیا کہ استیں تیوگیں بلوچستان نام بوتا۔ کوئٹہ و شال و اے علاقہ ہم گدروشیا بہر بوتا۔